السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، یک فائدہ آئی تعلق گوں عبادتانی گوما انت۔ کتاب بہجت قلوب الابرار وقرۃ عیون الاخیار فی شرح جوامع الاخبار، شیخ عبدالرحمن بن ناصر السعیدی رحمۃ اللہ علیہ کتاب انت۔ اے کتاب تہا شیخ رحمۃ اللہ علیہ تقریباً 99 حدیث شیخ ذکر کتا، پدا شیخ ماشاءاللہ آ شرح ہوں کتگاں۔ بہرحال شیخ اولی دوئیں حدیث ذکر کتگاں، چونکہ شمئے دیما ظاہر انت۔ اولی حدیث، حدیث النیہ، حضرت عمر ابن الخطاب رضی اللہ تعالی عنہ حدیث ہیں، صحیح بخاری، صحیح مسلم، یک مشہوریں حدیثے۔ و دومی حدیث اماں جان ئیگ انت، بی بی عائشہ ئیگ انت، رضی اللہ تبارک و تعالی عنہا۔ اولی حدیث تہا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ روایت کن، گوشی من گوش داشت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، انما الاعمال بالنیات وانما لکل امرئ ما نوی۔ الحدیث۔ عملانی دارمدار نیت انت۔ ہر یک عملے، ہر یک عبادتے، آئی واسطہ نیت لازمی انت۔ اور نیت جاگہ انسان دل انت، انسان دل تہا نیت کن۔ دومی حدیث اماں جان حدیث، بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا روایت کن کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، علیہ الصلاة والسلام، من احدث فی امرنا هذا ما لیس منه فهو رد۔ صحیح بخاری، صحیح مسلم حدیث ہیں۔ دگہ روایتی تہا اتکا، صحیح مسلم گا، من عمل عملا لیس علیہ امرنا فهو رد۔ اے صحیح مسلم روایت انت۔ شیخ عبدالرحمن بن ناصر السعیدی رحمۃ اللہ علیہ اے دوئیں حدیثانی شرحا لکھی جالا ارشاد فرمائنی، گوشی کہ اے دوئیں حدیث عظیمیں حدیثاں، تمامیں دین اشان تہا داخل بی، گوں وتی اصول و فروعانی گوما۔ پدا شیخ دو فائدہ ذکر کنت۔ اولی فائدہ اولی حدیث گوما تعلق داری، دومی فائدہ گوں دومی حدیث گوما تعلق داریت۔ گوشی حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ حدیث میزان للاعمال الباطنہ، میزان معنی کہ شاہیم انت، چیری اعمالانی۔ چیری اعمالان چی مراد ہمشی، مثلاً یک انسانی یک عبادتی کن، یک عملی کن، ما شما نزانے کہ انسان ای عمل کئی واسطہ کو، آیا ایشی خالصاً ای عمل اللہ واسطہ کو سبحانہ و تعالی گا، یا کہ انہ ای عمل کنگا انت، ای نماز وانگا انت، ای صدقہ و خیرات اللہ راہ خرچ کنگا کہ منا فلانی بگندی۔ تو ای ریاکاری ہے، ای انسان عمل تباہ و برباد کنت۔ و نیتانی مالک رب العالمین ہے سبحانہ و تعالی۔ و دومی حدیث متعلقہ شیخ ارشاد فرمائنی، گوشی اماں جان حدیث، بی بی عائشہ رضی اللہ تبارک تعالی عنہا حدیث میزان الاعمال الظاہرہ، شاہیم انت ظاہر اعمالانی۔ اشی معنی پدا شیخا جالا بیان کتا۔ وہدے کہ انسان یک عملے کنت، یک ظاہر عملے، انسان نماز وانی یا کہ ندی یک عبادتے کا، ہر یک عملے، ہر یک عبادتے، آئی تہا دو شرط لازم موجود بہ بی تاکہ آ عمل، آ عبادت انسان اللہ بارگاہ قبول بہ بی سبحانہ و تعالی گا۔ آ دوئیں شرط کجام شیخ ذکر کتگا؟ اولی شرط الاخلاص للمعبود سبحانہ و تعالی، و دومی شرط والمتابعہ للرسول صلی اللہ علیہ وسلم۔ ہر یک عمل و عبادت یہ قبول بیگ دو شرطاں۔ اولی شرط ہمشیں کہ ای عمل اللہ واسطہ خالص بہ بی سبحانہ و تعالی گا۔ و دومی شرط ہمشیں کہ ای پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارکیں سنت مطابقہ بہ بی۔ ای دوئیں شرط انگا موجوداں انسان عمل قابل قبول انت۔ انگا ای دوئیں شرطانی تہا چہ یک شرط کم بہ بی، یا کہ انا ای دوئیں شرط موجود مبا، تو انسان عمل قابل قبول نہ انت، بلکہ آ عمل انسان سرا پد رد کنگ بی، مردود انت۔ تو اے چنانچہ لہتے فائدہ تاں کہ آیانی تعلق گوں عبادتانی گوما یا۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا شمار دوستانا اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارک سنتان سرا عمل کنگے توفیق بدیت۔ آمین رب العالمین۔ واللہ اعلم۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔